میتگے ءَ دو برات نشتگ ءَ۔ یکے مات ءُ پت ءِ چک اتاں، بلے پاکیں ہداوند ءِ بادشاہی ءَ یکے سیر ءُ آباد ءَ، دومی وار ءُ بزگ ءَ۔ دوئیناں سور ءُ سانگ کتگ ءُ چک ءُ چیپل ءَ رستگ اتاں۔ یک روچے کستریں برات ءَ گوں وتی جنین ءَ گوشت کہ ترا گپے گوشاں، اے ملک ءِ نندگ بس ایں، ادا مئے گزران بوگ ءَ نہ ایں۔ منی دل ءَ ما بلڈیں ءُ دگہ ملک ءُ جاگہے برویں، بلکیں ہداوند مئے سرا بزگ کن، مئے لاپ پہ شائستگی در کئے۔ جن ءُ چکاں گوشت، ہدائے زمین دراج ءُ پراہ ایں، ہر جاہ کہ روئے ما گون ایں۔ آہاں یک روچے توکل اللہ وتی ارد بستاں، گرنچ ءُ گونچاں بوت ءُ در کپتاں۔ روان روان ءَ راہ ءَ مزنیں سیاہ ڈنے اتک۔ بام ءَ در اتکگیں مسافر نیمروچ ءَ گپتاں، بلے آہاں کہ چم کش ءُ گوراں شانک داتہ، سبحان اللہ، ابید ءِ ہشکیں سیاہ ڈن ءَ ہچی نہ گواہی۔ راہ ءِ بازیں روگ ءَ آہاں دم برت، ژند ءُ ژول بوتاں، پاداں دیما روگ جواب کو۔ مرد ءَ چارت ما مزنیں پندے برتہ، جنین ءُ چک چہ واک ءُ ہاٹیگ ءَ شتگاں۔ دستی برز کت پاکیں ہاوند ءِ درا ءُ دعائی لوٹے، یا شریں وسیلہ ساز، پہ ما وت وسیلہے بساز۔ گوں ہمے دعاہا مرد ءَ چم اینگو آنگو شانک داتاں، گندیت کہ کمے پسند درچکے ظاہریں۔ مرد ءَ گوشت، چکاں آ درچکے ظاہریں، ہمت کنے، رویں ہمودا دوار کنیں، گیسارتے گریں۔ نزیک ءَ شتاں، داں قدرت ہدا سیاہ ڈن ءُ اے ہشکاوگ ءَ اے یک ءُ درانگیں درچک سبز ءُ آبادیں، سیاہگی بزیں۔ مرد گوں چک ءُ جنیناں ہمے درچک ءِ ساہگ ءَ نشت، دم ءُ دوتش کو۔ مرد ءَ چادرے پچ کو، درچک ءِ چیرا دراج بو۔ آ دل پہ لاپ وپتگ ءَ ءُ چمی برزا گوں درچک ءِ شاہان اتاں۔ ہمے وہد ءَ یک مرگے آت ءُ درچک ءِ ٹال ءِ سرا نشت۔ گوں مرگ ءِ گندگ ءَ مرد ءَ جبزہ کو، زہگی ہکل اتاں۔ بچکیں چک ءَ گوشتی، برو دار بچن ءُ بیار۔ بچک چگل گپت پہ دار ءِ چنگ ءَ۔ جنک ءَ گوشتی، لوہیگ ءَ زور برو آپ بیار۔ جنک ءَ لوہیگ بگل ءَ کت دیم پہ کور ءَ۔ جنین ءَ گوشتی کہ تپنگ ءَ مناں دے، مرگ ءَ جناں کہ مرچی مئے سبارگ ایں۔ جنین ءَ تپنگ آورت ءُ دات مرد ءَ، مرد ءَ تپنگ تچک ءُ پہ مرگ ءِ جنگ ءَ، ہمینچکا مرگ ءَ مرد توار جا۔ مرد، منا تو پرچا جنے؟ منی کشگ ءُ ورگ ءَ شما سیر نہ بے، منا مجاں، ترا سوجے دیاں۔ مرد ءَ تپنگ ءِ سر جہل کو، پہ مرگ ءِ آواز ءَ گوش ءُ نگوش بو۔ ہمے جاگہ ءَ تو وپتگ ئے، وتی چادر ءَ لیٹین، ہمے جاگہ ءَ پیشکان، ادا یک بلاہیں ہزانگے کلیں، اے جہانانی ہداوند ءَ تئی نصیب ءَ کتا۔ مرد ءَ ہمے جاگہ کلونڈے، داں ہو ابا، مرگ راست گوشی، ہزانگے کلیں۔ گوں ہزانگ ءِ گندگ ءَ مرد ءَ چک توار جتاں کہ دور بدیت داراں ءُ بریچیت آپاں کہ ہدا ءَ پہ ما واہتگ۔ مرگ ءَ گوشت، اے ہزانگ ءَ بزورے، پدا ہکل ات پہ وتی ہلک ءُ جاہاں، وتا نوں در پہ در مکنے۔ گوں ہمے گپاں مرگ ءَ شپیرگے جت ءُ بال کو۔ ایشاں ہمے ہزانگ زو دیم پہ وتی ملک ءَ دات۔ زر ءَ زر کٹی، کم کم ءَ مرد مزنیں ہستی مندے بو۔ ہلک ءُ میتگ ءَ ناندے ءَ نامدار بوت۔ داں اے حال شت ءُ آئی ءِ مستریں برات ءَ رسے۔ گڑا حیران بو کہ زی منی برات پہ چنڈے نان ءَ مستحق ءَ، مروچی چوں اے وڑا سیر ءُ ازگاریں۔ یک روچے دستی وار کو، دیم پہ برات ءَ شو کہ جستی بکناں، اے زر ءُ مالی چہ کجا آورتگاں؟ کستریں برات ءَ دیست، زانتی کہ منی برات ءَ مہر نیاورتا۔ انچو وہد گوستا، یک روچے ہم مئے نیمگ ءَ چری نہ جتا کہ باریں ما مرتگیں اگاں زندگیں۔ نوں کہ حالا گپتا برات سیر ءُ آبادیں، درکی بستہ کہ برات ءِ حالا گراں۔ بلے آئی ءَ دل ءِ گپ دل ءَ داشتاں۔ برات گوں پچیں پیشانی ءَ وش اتک ءُ ہاتر ءُ مہمانی کو۔ ورگ ءُ چرگ ءَ پد نشت ءُ ہمدیوان بو۔ مستریں برات ءَ چہ برات ءَ جست کو، حالاں بدے، اے زر ءُ مال ترا کجا ءُ چون دست کپتگاں؟ کستریں برات ءَ درستیں قصہ ءُ تو منی حالا سہی بوتگے کہ من چون وار ءُ بزگ بوتگاں۔ شپ اتکگ ءُ شام نیتکا۔ وتی واری ءُ نیزگاری ءَ تنگ اتکگ ءُ یک روچے من جنین چک زرتگاں، جیشا ولایت بوتگاں کہ رواں دگہ ہلکیا پہ وتا کار ءُ روزگارے پٹاں۔ راہ ءَ ڈنیا من دیست کہ درچکے نزیکا کورے تچی، ما کمے درچک ءِ ساہگا دوار کت کہ وتی گرما سارت کنیں، پدا دیمترا رویں۔ من ہمے درچک ءِ ساہگا وپتگ ءُ دراج اتاں کہ مرگے ات۔ من بچکیں چک پہ دار ءِ چنگا، جنکیں چک پہ آپ ءِ آرگا و جنینا گوشت کہ منی تپنگا بدیت کہ ما مرگا جناں وتی سبارگی کنیں۔ من تپنگ تچ کت پہ مرگا کہ ہمینچکا مرگا گوں من گالیگ بو کہ پہ منی جنگا تئی لاپ سیر نبی، ہمے جاگہا تو نشتگے، ہمے جاگہا کلونڈ، ہداوندا ہزانگے تئی نصیبا کتا۔ بزورے، من ہمے ہزانگ زرت و پہ وتی میتگا اتکاں۔ نوں ہماہیں اللہ ءِ نام شگریں، من وش و آسیدگیں زندے گوازینگا ہاں۔ مستریں براتا کستریں برات ءِ گپ پچ گپتاں۔ پدا درائینتی کہ گپ و رپ وشیں، نوں ما رواں کہ بے وہدیں۔ دلوت آپ و کاہ لوٹاں۔ لوگا گوں جنینا گوشتی کہ تیار بو و چکاں ہم تیار بکن۔ سہبا چہ ادا لڈے رویں۔ جنینا درائینت کہ کجا لڈے روے؟ مارا مفت ہدا عذاب کنے، ترا چی ءِ کمی و چی ءِ تنگی انت؟ مردا گوشت، دگہ گپ مکن، ہما وڑ ترا گوشتا، ہما وڑ بکن۔ رویں دگہ جاگہے، اودا ہزانگے رسی۔ دومی سہبا مردا وتی جن و دوئیں زہگ زرت، ارد ہریا لڈتاں، درتکاں۔ ہما ڈنا گران شت داں ہما درچکا رستاں۔ مردا دیست درچک ہمیشیں، نزدیکا کورے ہم ملانیں۔ گوں جنینا گوشتے، اے درچک ءِ ساہگ سردیں، کمے دم و دوتے کنیں۔ مرد دل پہ لاپ واپ، چمی درچک ءِ ٹالاں سک داتاں۔ دمانے رند ہما مرگ آتک و درچک ءِ سرا نشت۔ مردا دیست گلے چتے۔ ہکلی کت چک کہ برو دار بچن و بیار۔ منی مرگا جناں نارشتی کنیں۔ چکا پسو دات، منی پہ، یک بری تو مرگا بجن۔ مرگ درچک ءِ سرا انت، تو ساریا گوشے برو دار بیار۔ مردا گوں دومی جنکا گوشت، تو برو لوہیگا آپ مان کن و بیار۔ آئی ہم پسو دات کہ اولی زہگا داتگا۔ مردا دیم گوں جنینا کت و گوشتی، تپنگا منا دے کہ مرگا جناں، نارشتی کنیں ورنے۔ جنینا گوشت کہ پری تشکیں مرگا مئے لاپ سیر نبی، برو گرانڈی پسے شکار کن کہ ما پہ سیر لاپی بریں۔ مردا انچو تپنگ چانپت، ٹال کت پہ مرگ جنگا۔ مرگا گوشت، چیزے کہ آ بوتگ تو نہے۔ آ توکلی مردی ات۔ مرد و جن و چک درست تپاک اتاں۔ آ چیز کہ آہانی بہتا ات تئیگا نہ انت۔ بیرو کن، برو وتی ملکا، ہشکا وتا در پہ در مکن۔ مرگا بال کت و شت۔ مردا پنچ جتاں وتی سرا و جنین چک ہبر داتاں کہ شما مردم نہ ات کہ منی سرا کپتگے۔ شمئے بے ہمتی و بے توکلیا من ہزانگا زبہر بوتاں۔ وتی ارد و بونڈک ہما ہرا لڈتنت، پدا دیم پہ وتی ملکا دات۔ دراہیں راہا بژن و ارمان وران گوں جن و چکاں گوشاں بو، تپاکی ہرچ کارا شر کن، ناتپاکی ہچ کار شر نہ کن۔ بلوچی plate form YouTube channel.